شعره حؤرمتینی آتماسان، اؤز دیلینی اؤزگه دیله ساتماسان. دوشونجه اینسان، دوشون گره‌یی، یوردون وئریب سنه دوزو، چؤره‌یی، دوز چؤرک حؤرمتینی آتماسان، اؤز دیلینی اؤزگه دیله ساتماسان. ساغ اول. گؤزل. یادلار ندن بیزه سؤیوش دئییرلر؟ دیلده درس اوخوماق حاققینی وئریرلر. درین دوشون، بلکه اؤزون تاپکینن. درین دوشون، بلکه اؤزون تاپکینن. حقیقتی سئچ، آرادان قاپکینن. یاد دیلینی تعریف ائدیب اوجالدیر. تورک دیلینی هئی پیسله‌ییب اوجالدیر. دوشورنی یامان بو دق قوجالدیر. تورک دیلینین فارسا نه‌دیر زیانی؟ زیانی یوخ، نییه قویمور تدریسه؟ بیز ده گؤرک آنا دیلده مجلسه. تورک اوغلویام. تورک اوغلویام، عالمده منیم آد سانیم وار. آتمام دیلیمی، هر نه قدر جاندا جانیم وار. من تورکم، آنام تورک، آتام تورک، بابام تورک. قورقود دده‌دن ایستی داماریمدا قانیم وار. بیر بئیله منه باخما حقارتله، عزیزیم. بیر بئیله منه باخما حقارتله، عزیزیم. تاریخده منیم 7000 ایللیک نیشانیم وار. سن آذری